شتا، یورپ مرچی فخر کاں، یورپ وتی گداں چنڈی تو اوشتی کہ ما ہستیں بلائیں ہستی ہوں۔ گڑا آئی ءِ لاپ ءِ توکا ہندوستان ءِ دریں کمائی مان ہے نا۔ ہندوستان ءِ دولت۔ ہندوستان ءِ دولت مان ہے۔ آئی ءِ لاپ ءِ توکا سیاہاناں کہ پہ زور آئیں زرتا چو جانور ءِ وڑا، جانور ءِ وڑا ایشاں زرتگاں، آورتگاں، کار بستگاں۔ ہما سیاہانی، ہما سیاہ مرچی کلیم کنگا ہیں کہ بھی تو مرچی اگر سیر ہے تو منا گوشگے تو غلام ہے، بلکہ غلام تو بو کہ ما کہ محنت کتا، ما آ دگہ گپے کہ منا وس و واک نہ بوتا، ما استیں نزور بوتگوں، ما بالادست، ما منتشر بوتگوں، ما منتشر بوتگوں، منا انتشار وجہ چہ منا تحفظ نہ بوتا۔ تو کمو کہ منظم بوتگے، تو کہ منظم بوتگے، تو ظاہر ہے کہ منظم بھی منتشر آ را جنت نا۔ نوں گڑا، اچھا، بلے انگت لہتیں دگہ ڈسکشن است نا۔ جی۔ کہ اے دور ءِ توکا، مطلب، بلوچ چاگرد ءِ توکا ہرچ کجام قبیلہ چہ بوتا۔ آ اودا مردم ہمے وڑ، ما پیریناں چی کماشاں چی ہمے اشکتگاں، تو محسوس ہمے کتگاں کہ آ وہد ءِ توکا بلوچ ءَ دروگ نہ بستا۔ ہاں۔ آئی پیورٹی برقرار بوتا۔ آئی رویہ گوں بلوچ ءَ اگہ جنگی نہ بوتا، اگہ جنگی بوتا ہوں زالبولی بچات کا جنگی بس کتا، وڈرا کتگی۔ او اگہ جنگی نہ بوتا گڑا باہمی یکی دومی ریسپیکٹ شریں بوتا۔ نو ای سچویشن ءَ تو مرچی چے وڑا گندے، مرچی روژناترین دنیا ءِ مردم گوشگاں کہ گندترین، ایشی سبب و اسباب چی؟ ہاں۔ ایشی ءِ خیر تو گہرایاں، باقی ایش کہ دروگ و خرابیں چیزے نا، دزی خرابیں چیزے، لچی خرابیں چیزے، منافقت خرابیں چیزے، ہر چیز کہ خراب آں تو مرچی باندا مئے معاشرے توکا اتکا پترتگاں۔ پرچا کہ مارا یاد بی کہ مئے جندا وقتی کہ دیستا توم، نہیں توم کہ ما ورنے، جی، جی۔ اے مردماں کشتا داتا مردماں را۔ اے ننگا تو اگر چار آنی توم زرتا، اے ننگا ہما وزنی ایری کتا، ہما پالشی دپی بوتگاں شایم، تو وزنی کتا داتگی۔ بےایمانی نہ بےایمانی نہ بوتا۔ یعنی دانگی کم و گیش نہ بوتا۔ بس کاں گوشتگے کہ بھئی لجر دو سر و نائیں۔ گڑا دو سر نائے پرسو زرتگی، دو سر نائے زرتا، یک سری ترا لجری داتا، یک سری ترا وادی داتا، یک سری تو دکان شتگے تو دان برتا ترا ہما چیز رستا، یعنی مال بدل چیزے مال۔ بیلنس کتگ۔ یعنی ہر چیز بوتا تی دیما بوتا۔ تو دیما بوتا بھئی تو انچو زورے بزور، نہ زورے مزور۔ تئی نا ما نا بوتگاں۔ حتیٰ کہ مخلوق را ہمینچو بھروسہ بوتا، ما وت زمستان ءَ مخلوق را گوکی گوشت گون بوتگاں، چکر ءَ تا باش کتگ، ما ہمین ءَ نایا سرا، بھئی من ترا سیر گوکی گوشت دیں، تو من 5 سیر کار بھئی نا بدے۔ مخلوق ءَ داتا، مخلوق ءَ را یقین بوتا، مخلوق ءَ داتا۔ یعنی ہمینچو تک مخلوق ءَ دومی سرا یک اعتمادے، یک بھروسہ یے، یک بلے مرچی ہمے ناہار سنگ مان مان کنا۔ اے وجوہات چی ہیں کہ ما چا اگر ما بچاراں نا، بلکہ ما بگوشاں اے ملامتی اے چیزے، باز مردم گوشی او اے وانندہ بد، لیکن نہ، وانندہی نہ، بلکہ دگہ تو یک ملٹی انچیں کہ یک دورے تو کائے کہ آرا نہ سر ہا نہ بن ہا نہ ملٹی کلچرل کلچرل یک سوسائٹی ڈومینیٹ کرے۔ تو انگت تک بلوچ را دز بگوشے گوں تو مڑی گوں۔ دزی کاں۔ دزی کاں۔ بلے میڑی گوں۔ میڑی گوں۔ تو بو تو دروگ بست، تو شدے ما بلوچی من دروگ بندی۔ کدی بھی نوشی ما مسلمانی من دروگ بندی۔ نوشی ما بلوچی من دروگ بندی۔ ما بلوچی وتی زبان وری۔ یعنی اے چیز انچیں چیزاں کہ اشرا کس نوشی شر۔ اشرا کس نوشی شر۔ مرچی اگر ہستاں، مرچی ہما معاشی نابرابری وجہ چے تئی ضرورت ہچبر پورا بوگا نہ۔ دروگ پرچہ بندے، دزی پرچہ کنے، منافقت پرچہ کنے؟ بلے سر، ما تئی، من پہل کن تئی گپاں مزہ داری، بلے زیکیں دور ءِ تہا معاشی نابرابری گیشتر بوتا۔ بلے پیورٹی اوں شتر گیشتر بوتا۔ مثلاً زی یک میتگی ہر کس ءَ را یک کلے پیش جنگی بوتا، میتگ ءِ درو مردم شتگ۔ شور کئی کاری کتا۔ نو مرچی چیز ختم ہے۔ ختم۔ یا مہر و دوستی، یا نزدیکی، یا انسانیت۔ مطلب نو اگر تو تربت شہرا بچارے، یک سٹی شہرے جوڑ بوتا۔ نوکیں کلچرے ادا ڈیولپ بوتا۔ تو تربت شہراں چہ در بیائے، ترا کش و کر میتگاں انگ کم و کم و دگہ گندگ کیت ہیں۔ لائف اسٹائل گندگ ما وت دیستگا نا باز۔ اے چیزانی سر تو چی انالائز کن؟ ہاں، آ ٹائم پہ انچیں مردم، فرض کن آ وقتا کہ مردم چارگا انت کہ آ وقت دروگ پرچہ نہ بستی، دوزی پرچہ نہ کتا، آ وقت یک مردمی بوتا، اگر اگے دروگی بستی گڑا آئی سر جہلاد بوتا۔ سر جہل بوتا، ملامت کنوک بوتا، مذمت کنوک، ایکسپٹ نہ کتا، اور کسا زانتے دروگا را پلانی بستا، اے دوزی را پلانی کتا، اے منافقت را پلانی کتا۔ آ ٹائم مردم پدا کم بوتگاں۔ ما پدا گوشن کہ ہر یکی وتی برادری توکا بوتا نا، برادری توکا اے چیزانی مردم را دورتا۔ انو ما شما یک انچیں یک سچویشن توکا آیاں، انچیں یک گردابے توکا آیاں۔ فرض کن ما بگوشاں کہ اے درائیں چیز 1947 ءَ بعد مئے سرا اتکا کپتگاں۔ تو ہمیشی کہ ما استیں ارتقا نہ کتا۔ ما یک چیزے استیں، فرض کن ما گوشت کہ ما قبائلی دور ءَ، قبائلی دور ءَ غلامانہ دوریں، غلامانہ جاگیرداران دوریں، جاگیر سرمایہ داران دور ءَ ہمے وڑا روان کننتے، گڑا اترا گیشینان کن، اترا گیشینان کن، باقیاتاں یلہ دیان کن، باقیاتاں یلہ دیان کن۔ فرض کن غلامانہ دور کہ پہ جاگیرداران دور ءَ شفٹ کہ بی، گڑا غلام وت کارنر بوان باں۔ غلام وت کا گوکا زوران کار کنن، وتی وتی مزن چیزاں گران نا۔ جاگیرداران دور کہ بیت، آ وتی بہرا، وتی بانگا، وتی درستیں چیزاں زانتے، وتی ہر چیز ہستن، آئی ہر چیز، آئی وتی ہما کوڈز بنتے، وتی نارمز بنتے، جاگیرداران دورے، سرمایہ داران دورے، یا فرض کن ما بازیں چیزانی توکا، بلکیں باز مردم مخالفت کن کہ تو گوشے کہ بھئی اے ہستیں بلوچ قوم ءِ نہ ایں، اے ہستیں پلانا قوم ءِ نہ ایں، اے پلانا قوم ءِ۔ کہ گداں یا پوشاکاں یا چیزاں، اگر تو سرمایہ داری، سجیں جہان ءِ توکا سرمایہ داری دورا بچارے، آ یک وڑیں لباس انت، یک وڑیں کلچر انت، یک وڑیں آئی ءِ اخلاقاں، یک وڑیں گپ انت، یک وڑیں ہبر انت، یا ڈسکو ایں، ڈانس ایں، اگہ سرمایہ داران دورا بچارے تو ہچ گوشت نہ کنے کہ جاپان ءِ ہستیں کلا اور ہاں، گوشے کہ بھئی امریکی کلب مختلف ایں، چہ برطانیہ کلب ءَ گرانتر ایں، ناچ کنوک و شراب وروک و بلے جاگیر سرمایہ داران دورے لوٹ گزر ہمیشاں۔ اگر اے چیز مہ بنتے، شیپ بدلاں ہر جاگہ۔ اگر اے چیز مہ بنتے، آ سروائیو کت نہ کن، آ دیما شت نہ کن، آئی ءَ کس نہ منی۔ جاگیرداران دورے توکا لازمی ایں کہ آ واجہ را بلائیں جاگیر دی، واجہ را در سب کچھ بیت، در دہکانی بی، پلانے بی، پلانے بی، اے چیز بنتے۔ بلے ما چون نہ بوتگاں۔ فرض کن ما خاص کر ما اسپیشلی مکران گندگاں۔ مکران 70 تک کہ دبئی و امارات نیست اتاں، مردم درا تقریباً برابر اتاں، یکے ءَ اگر چار پس گیشیں است اتاں، باقی مردم درا ہر گژنگ اتاں تو گژنگ اتاں، اگر سیر اتاں تو سیر اتاں، درا یک وڑیں اتاں۔ بلے اے وقت کہ امارات و اے چیز شروع بوتگاں، معاشی نابرابری یاتک نہ ادا۔ معاشی نابرابری یاتک، گڑا خودغرضی کئے نا؟ خودغرضی کہ کئیت ایں، تحفظ واسطہ ظاہر ایں دولت کہ کئے دروگ منافقت بھی کئیت ایں نا۔ بلے کجام جاگہ دولت کئیت ایں دروگ منافقت؟ ہمودا کہ تئی لوٹ گزر، فرض کن نوں تو گوشت نہ کر جرمنی ءَ را زر رستیں، نوں آ منافقی بھی نا۔ جرمن بے دروگ نہ بندی، جاپانی بے دروگ نہ بندی، ہچبر وتی سرا، بلکیں آئی زبان اینڈ ایں نا۔ گوشی کہ اگر آئی ڈن کو تو ڈن ایں۔ نہ، گڑا سر، نصیر خان نوری ءِ زمانگ ءَ، اگاں ما کم بچاراں کہ نصیر خان نوری ءِ زمانگ ءَ، مردم گوشاں کہ ہسٹری ءِ توکا اے چیز ہستاں، مردمانی گوشگ ہمیش ایں کہ اے دور ءِ توکا، بلوچ ءِ سیمسر کمو گیش کنان کتگاں، آئی ءَ پراہ و شایگان کتا، متحد کنگ ءِ جہدے کتا۔ بلے اے سجیں چیزاں چی باوجود آناں اے ہیال نہ اتکا کہ مارا یک آئینی ریٹن بہ بی۔ ہاں؟ ایشی سبب چی بوتا؟ آنی زبان بوتا، آنی یا دگہ چیزے بوتا؟ بچا، تو اگر بگوشے، تاریخ دان و مختلف تاریخ لکھنتے، مختلف وڑا لکھنتے، تو ضروری نہیں متفق بہ بے، تو گوشے کہ پلانی لکھتیں تاریخیں، پلانی ہمائی خیالات ہیں نا۔ باقی اگر ما اشاں بچاراں، آ ٹائم ءَ چوشیں اسٹیٹ نہ بوتا، چوشیں ریاستے نہ بوتا کہ بھئی مردم آ دوران توکا، البتہ تو افغانستان ءَ را یک ریاستے گوشت کنے خطے توکا۔ اے خطے توکا۔ خطے توکا افغانستان ہمے دوران توکا یک، فرض کن نادر شاہ یا کہ نادر شاہ نگلا ابدالی نصیر خان دوران غالباً ہما بوتا۔ تصحیح بکن۔ تو نوں، بلے نوں تقریباً ما ہمے گوشیں کہ کلات تو ما کہ کلات ءَ را ہمے کہ اسٹیٹ گوشی، گل خان نصیر کہ گوشی تے اسٹیٹ کہ یک ملکی صورت تو آرا گوشت نہ کنے نا۔ نوں انچیں چی بوتگ؟ ہمیشہ آئین نہ بوتگ۔ ہاں، بوتگ، پچا باج گزار بوتگا نا۔ باقی آئی علاقہ بوتگا، مکران ءِ سرا نصیر خان نوری ءَ سک باز ارش کتا، سک باز جتگی مردمانا، سک باز لٹ و پلی کتا۔ چی سبب؟ چی؟ بازیں مردم گوشی کہ بھئی استیں زگیرانی نمازی کنگا اتکا، بلے مشکے زگیران کدی بھی نمازی نہ کتگاں یا کہ ہمے کش و پہنادا بوتگاں۔ صاف ظاہر ہے مکران سرا یہ وتی سبب دگہ بوتگا، سبب بوتگا۔ او، یہ ملا و کسی گوشی کہ نصیر خان ءِ سبب ہمے بوتگاں کہ بھئی زگیران نمازی بکن۔ یہ تو تقریباً ہما ملا ءَ گوشت کن، باقی منی خیال ءَ شریں تاریخ دان چو نہ گوشی۔ بلے آئی ہما کلات ءَ ہما مسے کہ بوتا وسیع کنان کنان کتا کہ مکران ءِ پلان ءِ ایشی ءَ۔ اے وت جدا مختلف ٹکر تو کیچ ءِ، ناصر آباد ءِ، پس شہید تمپ ءِ یا تمپ ءِ جند یک سچویشن، یک ایون بلیدہ ءِ، کوشک ءِ، میناز ءِ، اے درو جدا جدا ءِ وتی کلات بوتگاں تو وتی ایشاناں حاکمیت بوتا، وتی ہما پیادگ و سپاہیگ و ہمے وڑیں چیز بوتگاں۔ نہ، سر، اے بوتگاں، اے تاریخی فیکٹس آں، حقیقت آں، تئی خیال ءَ۔ گڑا اے وہد ءَ اے مردماں نزانت کہ مئے یک یونینے جوڑ بہ بی، مئے مطلب چلو ہر کس وتی کلاتاں نشتہ، شر ریلیکس ایں، وتی مردماں گوں ڈیل کن، چے وڑ کن۔ مطلب یک یونٹی اگہ بہ بیتیں، ایشانی کرا اے وڑیں پختہیں مردم نہ بوتا۔ اے بچہ اسٹیٹ بارہ افغانیاں زانتا کہ آیاں مزنیں جنگ و جدلے و چیزے کتا، ما و شروعات وت ما وتا جنگا بوتگن نا۔ انگا جنگا انگا جنگا، وت ما وتا جنگا۔ نصیر خان ما تاریخ چو سکا گیر، بلے منی خیالا پٹھاناں کہ دیستا، افغانیاں کہ بھئی ایشاں وتے یک ملکے نوں گڑا رندا۔ سر نصیر خان آ ماڈل ءَ را چارتا، ادا آ ادا کوشش کتا، نوں انچو ما اے بارہ بلے کئی تاریخ لکھتگ ات، ما ونتگ ات کہ وقتی کہ نصیر خان کیت مکران یکوئی پہ کہ احمد شاہ ابدالی پرشان جنگا بی نا، علاقہ گراں کن، سکھانی علاقہ گی، مراٹھانی گوں جنگ کناں، تو بازیں چیز است نا بلوچانی۔ نوں وقتی یک جاگہ بلے من دیستگ ات، من کئی تاریخ ہیں، کئی لکھتگ ہیں، گڑا مکران سرا آ ارش کنتیں، حملہ کنتیں۔ گڑا چہ مکران چہ لہتیں مردم روتیں افغانستان ءَ۔ غالباً احمد شاہ ابدالی دور بی، کئی دور بی۔ گڑا آ نصیر خان نوری ءَ را استیں آواز دن، آرڈر دن کہ یل دے مکران ءَ را، ما وگرنہ ترا ختم کنی۔ احمد شاہ ابدالی۔ احمد شاہ ابدالی دور بی، نصیر خان نوری ءَ را۔ نصیر خان نوری ءَ را کہ مکران یعنی شاہ افغانستان۔ ہاں، شاہ افغانستان۔ افغانستان، نصیر خان یک کتابے تو ونتا ایشی ءَ را ما تاریخ کہ مکران ءَ یل دے۔ مکران یل دے وگرنہ تئی جندے اقتدار خطرے توکا بی، تئی جندے۔ گڑا نصیر خان گوشنت کہ نصیر خان نوری آئی گوشگ مطابق پرچا اے ٹیمبا معاہدہ نے۔ آ معاہدہ صرف ہمیش انت کہ اگر یکی گوں یکی جنگ کنگا بہ بی، فرض کن ترا جنگ گیت، من کئی تی مدد تا، منا جنگ گیت، تو بیا منی مدد تا۔ بلے ادا وتی ہما داخلی معاملے، گڑا آ واپس بی، واپس کہ بی گڑا نوں احمد شاہ ابدالی ءَ را بازیں ہمشی ہستن گوشن دیم پہ دیم بی کہ منی داخلی معاملے آں، آئندہ مداخلت مکن کہ ما تو گڑا اڑاں۔ گڑا ہمندا گوشاں، بازیں گوشنت کہ ہمدا سیمسر بہر بنت کہ بھئی تئی حدود و حد ایشاں۔ نوں ہمدا یک معاہدہ یے معاہدہ بی۔ نوں پدا سے نصیر خان نوری گڑا دوبارہ ہم سے کہتے مکران گڑا۔ گڑا اے چی سبب بنت کہ گڑا مثلاً نصیر خان نوری شاہ، اوغان شاہ گوں اے وڑیں معاہدہ یے کن، ہاں۔ بلے انٹرنلی وتی مردماں گوں ہچ وڑیں معاہدہ نہ کن و وتی ہما پدا قبیلہ ہاں زورا یک جاگہ نہ گوشاں شروع کننت کہ بھئی ہر وقت کہ جنگ یا کہ تو پلان قبیلہ انچو پیادہ بدے، تو قبیلہ انچو راشن بدے۔ وقتی وہ ہمیں وڑ بی نا، قبیلہ ہنی سرا کہ وقت کہ ما جنگ کو پلان قبیلہ۔ اور اے تقریباً کلات باج گزار تو گوشت کنے کہ اے ہرچی کہ کسان کسانیں جاگہ باں، بس تئی منی خیال ءَ کوشک ڈائریکٹ کلات ءِ انڈر ءَ بیت ایں، بلیدہ ءِ۔ کوشک بٹ بی، بٹ کلات آ، کلات ءِ انڈر ءَ بی۔ باقی مردم اش کہ وت کناں، وت وراں۔ باقی میں اشکنگ ہمیش انت کہ بٹ ءِ کلات و کوشکے۔ کوشکے بیت، چیئے انڈر بن کلات۔ کلات انڈر بنتے نا۔ یعنی آئی ہو سکتا ہے بارے سانگ بندی یا یکے لب یا چیز یا خدا بزان، انچو کہ گوشن کہ گوادر ءَ را گوہارے لبیں چی ہمے وڑیں چیز ہستاں۔ جی۔ صحیح معنی تاریخ ءَ چاریں مردم واقفیت بی، بلے اے وڑیں چیز ہست بوتگاں۔ نوں آ ٹیمبا اگر تو گوشے کہ نصیر خان ءِ ملامتی ایں کہ آئی ءَ پرچہ یک ریاست یارا وجود ءَ نیاورتا، آئی ءِ ہما ریاست، نوں آئی ءِ لنکس گوں کے بوتگاں، آ ریاست ءِ بارا چے زان؟ آ چون زانت کہ ریاست چی؟ آئی اگر ہندوستان توکا شتا جنگ کتا، اگر پنجاب توکا جنگ کتا، احمد شاہ ابدالی گوما، آئی بھی اودا مراٹھانی گوما جنگ کتا، اودا سکھانی گوما جنگ کتا۔ اودا اسٹیٹ بھی نہ بوتا نا کہ بھئی اے بلائیں یک فوج اے، ایشرا فوج اے است، ایشرا پلان است۔ بلے افغانی آناں باریں چہ ترکیہ چہ کجا ایشانی ذہنیت اے بوتا کہ آیاں کوشش اش باز کتا، ہرچ وقتا وترا یکجا کنگے۔ یکجا کنگے، یکجا کنگے کہ آیاں وترا وتی چاگردے، وتی بارڈرے، وتی سر، تئی اے بحث، اے باوستہ چہ ما ہمے سرپد بہ باں کہ اگر گوستگیں وہداں، گوستگیں تاریخ ءَ کہ ما بچاراں، قبائلی سیٹ اپ کہ بوتگاں، ہر کسا وتی قبیلہ تحفظ یاد دیتا کتا۔ بلے اگاں ما براڈ بچاراں، گڑا اگاں جنگ و جدلے بلوچ ءَ کتا، گیشتر گوں وت ءَ کتا، یا وا دگرے گوشگ ءَ پدا دگرا رے جتا، ہمے وڑ بوتا آیا؟ تاریخ ہمے وڑ گوشی؟ بچا، تہنا تو اگر بلوچ ءَ را بگوشے کہ آئی ءَ چو کتا، قبائلی زندے توکا، تو بلوچ تہنا ملامت نہ ئے۔ تو روزگار مرچی عربانی تاریخ ءَ بچار، روزگار مرچی تو کدی بھی عربان نہ گندے کو دگہ کہ یا جنگش کتا۔ گوں وتا کتگش۔ گوں وتا کتگش۔ وتا جتگش، وتا تباہش کتا۔ ہاں، یک زمانے شتگ افریقہ تک گتگش، اودا تک گتگش، بلے گتگش، بلے داشتش کت نہ کت، وتی جنگ و جدلانی وجہ چے۔ وتی جنگ و جدلانی وجہ چے۔ پرچا آ بھی سسٹم قبائلی سسٹم توکا بوتگاں۔ آ ہم قبیلہ بوتگاں۔ اور ہنگت تک اوغان قبیلہ چون بوتا؟ اوغانانی، ہاں، اوغان ہنا کمو منظم کتگ انت ایشاں۔ منظم لوٹ مار شاں باز کتا نا۔ لوٹ مار باز کتا، ایشاں آورتا داتگ انت اش، وارینتگ انت اش، چارینتگ۔ اور افغان تو مینٹلیٹی اگر صحیح معنی بچارے تو غیر قوت خلاف منظم سکا بوتگاں۔ مارچ گیشتر۔ ہر وقت انگت تک۔ اچھا۔ ہاں، ہاں۔ حتیٰ کہ شاہ انگریزاں ما انچو مزاحمت نہ کتا۔ ما کتا، بلے ما قبیلہ ٹکاں کتا۔ بلا پوریں افغانستان ءَ انگریز خلاف جنگ کتا۔ اور ہر خطہ یا ہر علاقہ چہ گوستا انگریز نفرت نگاہ چارگ بوتا۔ اور روزگار مرچی افغانستان ءَ را غیر قوم ءَ فتح نہ کتا۔ ہمیشہ بلوچ گوشاں تو کابل فتح۔ کابل فتح کو، یعنی کسی اور حتیٰ کہ برطانیہ ءَ اگر ہما تاریخ دان لکھاں تو شانا وحشی، شانا ہما خوفناکیں انسان تک گوشاں، پرچا کہ انچو کمیٹڈ آں وتی ہما حق ءِ سرا۔ ہو سکتا ہے دگہ قوم ہستیں، باقی اے خطہ توکا ما مخلوق چون نیاں۔ ما مخلوق پرچا کہ انگریز خلاف انچو مزاحمت کہ شان کتا، دگہ کسا انچو، اور پورے یک برے خبر نہیں، سک باز انگریز کشگ بی، یک مردمے صرف اسپ سرا بندن تو یلہ دیاں۔ یعنی یک مردمے کار نہیں، یک قبیلے کار نہیں، حساب زنے کہ شان منظم شکل اور سجیں قبیلہ گوں، ہاں، وہ دشمن خلاف۔ وت موتی جنگ ہستیں، وت موتی جنگ ہستیں۔ بلے وت موتا چو تباہ کنیں جنگ، چو مئے 30 سالی جنگ وڑیں، اے وڑیں، اے وڑیں تو گندگ نہ بی تاریخ۔ ایشا افغانستان توکا، پرچا کہ افغانستان وت ٹکرانی توکا بوتا زمانہ ہا چے نا۔ کسان کسان یونٹ بوتگاں۔ کسان کسان یونٹ بوتگاں۔ اور یہ ہم شا ایران آ چے مردم اتکگاں، گتگے پدا شتگ ہندوستان ءَ لوٹ مار کتا اتکگاں، چیا یہ زیادہ ہندوستان لاپ بوتا ہر کسی۔ ہندوستان ہر کسی لاپ بوتا اے خطہ ہے نا۔ انگریزاں ہم بھی یورپی بوتگاں، پرتگیزی بوتگاں۔ پرتگیزی بوتگاں، پرچا کہ سکندر اعظم بھی شتا۔ سکندر اعظم ملتان تک شتا ہو۔ ملتان۔ پرچا کہ انچو گوشاں کہ بھئی آ ٹیمبا کہ گلیلیو ءِ ہما نظریہ نیتکا کہ دنیا گول ایں، گڑا گوشتی دنیا استیں چو پتن ایں۔ گڑا اشتو کہ دنیا اینڈ ایں نا۔ ادا تک اتکا، گڑا چدو دیم نے۔ چدو دیم دنیا نے۔ گڑا چمدا چہ واپس بوت۔